നബി അമീനെ വടഗതിമാ നിശാൻ ഇലാഹി വിദഗതിമാ ഫജ്റുൽ ഫത്തിഹെ ഉഹദ്ദിനൂരെ ഫവലനി ആഫാഖ് സമാഗാ നബി അമീനെ فضاء عالم جری کراشے بہار بمگا ایکی ہنگاشے دیرے می ہستی پینیگ شبنم حیات کھنگا جمع ولاشے گوالنی فطرت قدومی ریاضگا شکر دنوانتا നബി അമീനെ വടഗതിമാ നിശാൻ ഇലാഹി വിദഗതിമാ ഫജ്റുൽ ഫത്തിഹെ ഉഹദ്ദിനൂരെ ഫവലനി ആഫാഖ് സമാഗാ നബി അമീനെ اشارتم ملکنائے جبریل سلام تکاہیو ودن تکاگن وڈگتی آسیت و مریم ومسورگیگ حور ناگن سعور تم مرحباگ فشنی اوہے می دربار گاہنگام تھا نبی അമീനെ വടഗതിമാ നിശാൻ ഇലാഹി വിദഗതിമാ ഫജ്റുൽ ഫത്തിഹെ ഉഹദ്ദിനൂരെ ഫവലനി ആഫാഖ് സമാഗാ നബി അമീനെ ودالنی عظمتائی جاہے وجود گا رحمتائی نورے رسالتی خاتم النبیین دے عالم مفلدان سر وشاگنے اننی متروحی بشرف گا آدے آسوان تھا നബി അമീനെ വടഗതിമാ നിശാൻ ഇലാഹി വിദഗതിമാ ഫജ്റുൽ ഫത്തിഹെ ഉഹദ്ദിനൂരെ ഫവലനി ആഫാഖ് സമാഗാ നബി അമീനെ വടഗതിമാ നിശാൻ ഇലാഹി വിദഗതിമാ فجر فتح اہدنورے فولنی آفاق سماگا نبی امین